Technologique. عزيزتي je deviens عزيزتي، صحة شربتكم، اهلا وسهلا بكم، bienvenue في قداش logique. اليوم في l'émission عندنا invité عزيز عليا، جانا من بلاد عربيه، جانا شي يحكينا على رمضان كيفاش يعيشوا فيه، شنو ياكلوا فيه، عندهم كيفنا شربوا بريك، امورهم conditions كيفنا. خلينا نقولوا اهلا وسهلا مرحبا بلوسيو راشد بن يابس المكبوس، bienvenue نورت الاستوديو. حياك الله سي الحبيب، احنا اخوة وعرب ومسلمين. في الحقيقة انا ما جاي كضيف هنا وما جاي اتحدث عن رمضان يعني. شنو مش تحكي على رمضان؟ هاسي راشد بن يابس المكبوس، ما تقوليش سي ريتو الهلال وسي عيتو. لا لا لا، هو معلوم احنا في شهر رمضان المعظم، لكن الحقيقة انا جاي اقدم لك عرض يا استاذ مقال، وانك تصير تشتغل معنا في قناتنا الفضائية. شنو نخدم معاكم؟ انت نجم كبير استاذ ميقالو في تونس، واحنا هدفنا ان نفرغ تونس من نجوم. نعطيك 10 اضعاف راتبك في تونس، شقة بالخادمة، سيارة، خادم، سائق، طائرة، عطل، shopping، حصص مساج، يعني كل اللي انت عايزه بتريده بنعطيك اياه. يو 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 قديش freestyle. شنو معناها هذم الكل انا؟ طبعا يا سي الحبيب، احنا قناة اخبارية ملتزمة وجدية يعني، ولازمنا ناس في كفاءة. هي ما الاخبار كيفاش نجيو نمشي قهوة النمس قولوا اعطيني شوية اخبار. لا لا لا، ما تتعب نفسك يا الحبيب، احنا نوفر لك الاخبار وانت منك مطالب الا بتقديمها بطريقة جدية محترفة ومحايدة، علشان احنا قناة جدية. لا c'est bon، تو اخبار فهمتها، من جدية ذي عندي معاك problème. ايش معناها جدية؟ موضوع منه صعب يا الحبيب، يعني اقول لك اخبار محايدة. اعطيك مثال، يعني لو تونس تربح تشاد 3-1 شو تقول يعني؟ اقول مبروك victoire. لا، تقول تونس ربحت فريق ما انه موجود في ترتيب الفيفا، وتفكر انه تونس خسرت ضد بوتسوانا 1-0، وانه تونس ما ترشحت لكاس العالم. يو يو قديش كلوستوريك الوسيو، قديش كلوستوريك. واضح يعني. ولو في تونس يزيدوا في الاجور مثلا، يعني شو تقول؟ شو نقول؟ ما عندي ما نقول، نقول زيادة conditions. لا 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 لا، تقول ليه ما زادوا في الاجور الشهر اللي فات كان يكون افضل. ايه c'est bon، قاعد نفهم فيك c'est bon. يعني ولو تونسي يتحصل على جائزة نوبل شو بتقول؟ شنو يا اخو جائزة نوبل؟ ودي نكلم العدينة تزغرت نعمل سرية فوق سطحها ودي ودربوك. لا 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 لا، لا لازم نعمل ملف عاجل للحديث عن مصداقية جائزة نوبل. c'est bon c'est bon فهمتك. يعني لو سيارة داست كلب في تونس شو تقول حبيب؟ واحنا اخوة عرب ومسلمين يعني. يا ودي شنو نقول؟ نقول c'est grave، ودي حومتنا معبية بكلاب، مات كلب يقعد كلب. لا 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 لا، يعني تمشي على عين المكان وتنقل اجواء الحادث الاليم، وتتحدث مع زملاء الكلب وتظهر تاثرهم، وتحاور لي يعني بعض الكلاب في تونس وبعض الكلاب خارج تونس حتى ينددوا بهات العملية النقراء، ولو ممكن تحاور لي مسؤول منظمة كلاب بلا حدود. هاو يصير راشد بن يابس المكبوس، هاودي كنت moi، هاودي عندي problème واحد، عندي problème واحد، ال problème اللي عندي معايا بوميلا، ما نجمش نمشي خليج وخليها في تونس. لا لا لا، ما في مشكلة يا سي الحبيب، باميلا تنورنا وراح نشغلها معنا يعني. هلو كيفاش تقول تشغلها معكم؟ هلو مش قلت لي انتم قناة جدية؟ هاودي باميلا autrement مش جدية جملة. ما في مشكلة يا حبيب، نشغلها في قناة ثانية تبعنا. شنو عندكم chaîne أخرى؟ طبعا قناة بوس الواوا، واحنا اخوة وعرب. حياك الله. عزيزي المشاهدين تاع التلفزيون، قبل نوصل ال finish تاع l'émission خلينا نختموا شوية باخبار، اخبار bizarres. نبدو directement بالخبر numéro 1. قال لك في استراليا ثم سردوك باض عظمه. استغفر الله العظيم، والاخبار هذايا هذه مسرحية متاعي عملتها في شنني، اسمها فك صندوق عظمي، وليت اخبار. عاودوا صباح على سر الدين. نمشي توا نكتبوا الخبر numéro 2. في اندونيسيا قال لك فما قرد ساق كرهبه وحده. استغفر الله العظيم، قالوا ساق كرهبه، يا ودي الكرهبه ذيك كرهبتي. استغفر الله العظيم، ومشيت بيها لتونس جبت وقت عملت فك المهرجان، وليت كرهبه الجلد وخي. استغفر الله العظيم. ايه صباح نصر الدين. ده اخبار numéro 3، قال لك في اليمن فما ارنب قاعد ومن بعد ولدت قطوس. استغفر الله العظيم، رجعها في اليمن يا ودي، هذه قدامي في باردو، قطوس من باردو، البو ارنب والام كلب، ولات معمولة في اليمن، وذي عملتها في مسرحية وسرقالي ميت. ها ولد قطوسه. استغفر الله العظيم. اعزائي المشاهدين، تو ناخذ directement لل dernière news، dernière news في تشاد، في تشاد عصام جمعه مركا بونتو. استغفر الله العظيم، ما قالوا ودي يجي ما كذبة تاعك، قالوا عصام جمعه مركا بونتو، يجي يا ودي. ها ودي ورث حنينه ورحمة نجيب محفوظ وسمير قرد اخويا، عصام جمعه مركا بونتو في تشاد. استغفر الله العظيم، شوك يحلف بالموتى يا ودي، يجي قالوا عصام جمعه مركا، على شكون جد هذي؟ حتى ميدو ما صدقهاش هذا. هنسر الدين، هنسر الدين، قلت كرسي حنينه مركا، ودي بارتيو في 3-1 وهو مركا بونتو. استغفر الله العظيم، حلو هذه قالوا عصام جمعه مركا، هم قالوا هذه علامة من علامات الساعة.